नाम शेख। जी शेख। इंशाल्लाह यानी कि हर दरस के कुछ अहम बातें क़वाइद के नाम الطريقة الجديدة والمفيدة أيضا. نعم ما شاء الله أنت أحسن ما شاء الله تتعلمين وتجيدين اللغة العربية ما شاء الله تبارك الله لعلك تعرفينها سبحان الله. ها ليس كذلك ولكن أنا أتعلم. أين تعلمت ما شاء الله؟ من أين تعلمت؟ أنا أشاهد كرتونات في اليوتيوب وأنا أقرأ الكتاب المختلفة قصة كثيرة من هنا ولكن أنا لا أعرف قواعد اللغة. طيب ولهذا تخطئين في بعض القواعد. ها أنت قلت الآن قصة كثيرة ولكن لو قلت قصصا كثيرة لكان أحسن نعم. فتشاهدين ما شاء الله الكرتونات المختلفة في اليوتيوب في قناة اليوتيوب ممكن تستفيد منها لأن هذه الوسائل الاجتماعية في هذا الزمن قد تفيد وقد تضر كثيرا ولكن ماذا رأيكم هل فائدتهن كبيرة ولا أم ضررهن كبير؟ ما في مشكلة إن شاء الله. मैंने सवाल किया कि सोशल वेबसाइट्स को आप लोग देखते हो माशाल्लाह तुशाहिदून अलवसाइल अलिज्तिमाइया مثل قناة यूट्यूब وقناة फेसबुक وقناة इंस्टाग्राम वलकिन قلت मैंने कहा कि सवाल किया मैंने ज़ररुहा अकबर अम नफ़उहा अकबर इनका नुकसान बड़ा है कि इनका फायदा बड़ा है? ज़ररुहा अकबर ولكن ممكن الاستفادة منها إن شاء الله ما دام هناك استفادة ما دام هناك خير نستفيد منهم بإذن الله تبارك وتعالى. لماذا؟ لأننا نتقي الله عز وجل نخاف الله عز وجل فكل شيء في كل مقام نحن نخاف الله عز وجل. ولهذا قال الرسول صلى الله عليه وسلم عندما ينصح لابن عمه عبد الله بن عباس رضي الله عنه قال له يا غلام اتق الله حيثما كنت اتق الله حيثما كنت يعني عليك بتقوى الله في كل مكان في السر والعلن عندما كنت وحيدا عندما كنت مع جماعة فلازم عليك تقوى الله عز وجل لأن هذه تقوى الله عز وجل قد يعينك في كثير من الأمور माशाल्लाह तबारक अल्लाह। उम्मीद करता हूं कि मेरी लैंग्वेज भी आपको अच्छे से समझ में आई होगी इंशाअल्लाह। नाम शेख فهذا إن شاء الله لكي يتحدث بعضنا بعضا باللغة العربية بإذن الله تبارك وتعالى إن شاء الله। तो ये एक खासियत होगी मेरी एक क्लास की कि हम कोशिश करेंगे कि आपके साथ